اللہ یا اللہ یا اللہ یا اللہ اے اللہ چینی گناہگار من اچھی نبنی عملی پہ ناز یا اللہ اسے پنی حالت پنی نظرن ملچے واللہ واللہ یم اتکا یہ چھے پاک اتا یم مکن چبرون کنے استلی سانے ہو کنو سی دیم نا پاک یا اللہ سای چک زانا اس من واپو چبرون کنی یا اللہ یا اللہ یز یو یم سے چھے مکن آلو چی دیوا اچھے اس نا پاک درم چی یا اللہ اچھے نبولو اللہ حد کی مگر یک مجم اسمن اکر اسی چون کانکیوت بند یا سن آمین سن قبول آسا کرا یا سن اس آلوات سن لبائی کرا کہ اللہ یا اللہ یم چون سفید ریش بند یہ ریش سفید ریش حیات کرا جو یم معصوم یم نبان ہم اس کا انتوان تھاوا یا اللہ یم چون جوان چون امت جوان چون اس کے ایس دن جوان امتی یم او چون بند دل یلد رہے ہے بند بند یم سرہت رہے ہے یا اللہ قربت رحمت کی سمندر من آخر رحمت ہی برسات آخر رحمت ہی برسات آخر رحمت ہی برسات راو سانن دلن کن سانن دلن ہز گلاتت کر پاپ سانن دلن ہن مال کر صاحب یا اللہ سانن دلن ہن مال کر صاحب یا اللہ سانن دلن ہن مال کر صاحب ام بناو بی نوری نی اللہ ام چیز گناہو سے لکھوئے بھی دی اللہ یا اللہ اچھی نچلن بغی بند کی تو سوہ نام عمل واریا لگ کیا ویسی رات نیہک بننو واریا لگ سوچا ان کا رو نہیں جب اور گناہ کی اگر اس بوگی آسا ہو یا اللہ اس کے کرہا بھی رات تکوہ سوہ نام عمل سوچا چھنا واریا لگ کی رات قربت اے اللہ اچھی چون چکون یہ چھوئی انو یا تھا اچھی چکون چکون یا تھا یہ شیطان جی اس گریب دوا یہ نفس جی اس گریب گتھا یہ مسوین مرادات جی اس واپس جوا یا اللہ بنائی دستگیری کر یا اللہ بنائی دستگیری کر یا اللہ اس کی پانیس رحمت اس کن اس کر پانیس رحمت اس امیدوار پانیس رحمت اس کر امیدوار بات کن نگو تگو یا اللہ معاف کر نگو تگو یا اللہ معاف کر یہ جب اور کر نیک زندگی عطا پاک جوانی کر عطا پاک بجر کر عطا پاک چشم کر عطا پاک دل دماغ کر عطا پاک جوانی کر عطا پاک لچار کر عطا یا اللہ یا اللہ یا اللہ اس کر پنیس رحمت اسو میدوار صبح پڑھنی تنچی حلم دیرت یا اللہ جسوری مجمع کرنو میدوار اہن گربار ہے تی اللہ پورا عالم اسلام ہے تی اللہ یہ تشیر کروار ہے تی اللہ یہ کہ ہاو تی اسلام اکبہار یہ کہ ہاو ایمان اکبہار اسلام اس کر عزت عطا مسلمان ہم کر عزت عطا دین اس کر عزت عطا یا اللہ بیتلس بھراو تی کمر وقت کے نمرون انوحال تی غرور وقت کے پھراؤن بھراو تی کمر تمہیں جی فراؤن کی حد مجلاو پر مٹاو تی یا اللہ ہاو تی پنی تجلیو کی شروع یا اللہ اس کر ہدایت عطا ایمان والے ان کر ہدایت عطا سانن جوان ان کر ہدایت کہ وہ بچاؤ پہ حیائی نیشے ان بچاؤ پہ صبر نیشے ان بچاؤ غلط چیزوں نیشے ان بچاؤ پر عاداتوں نیشے سانن مستورات ان کر حیاتا ایمان کر پرد آتا ایمان کر دین داری آتا پاک زندگی کراتا یا اللہ اس کر پاک رزق آتا پاک رزق آتا سود کی رزق نیش بچاؤ دوک کی رزق نیش بچاؤ ملاوٹ کی رزق نیش بچاؤ رشوت کی رزق نیش بچاؤ کمشن حق چند نیش بچاؤ حلال روزی کراتا سانین روزگار ان کر برکت سانین زراعت ان کر برکت سانین رزق ان کر وسعت ایمان روزگار کمن سود روزگار یا اللہ یا مارن بکر شفا سشکن دوا خیلی کو محتاج سشکن انجکشن کو محتاج سشکن ہسپتال کو محتاج یا اللہ سشکن کن جائے ایڈمیٹ کرن کو محتاج یا اللہ بندن ایڈمیٹ کرن کو محتاج سشکن کن جائے آپریشن کرنا کو محتاج یا اللہ تنی چی شفا کی خزان کارت شفا آتا شفا کامل کرتا گرو مزیم بیمار کی من شفا ہسپتال مزیم بیمار کی من شفا وزیر بیمار ان شفا جسمانی بیمار ان شفا روحنی بیمار ان شفا سانن ایمان ان شفا سانن اخلاق ان شفا یا اللہ گرو مزوا گرو من واریا کوئی مجھے اتو دیرت یا اللہ نکہن منتظر یا اللہ واریا جوان انتظارت انی خزان سوزو گیور یا اللہ انیو خزانو کرو چار یا اللہ نیک سانن
واریاہ یور کرک عطا رک یور کرک عطا یا اللہ واریاہ اولادن ترسا پن خزان من سوزک اولاد اولاد نرینا کرک عطا جمن اولاد دتمتی تمن اخمد اسمال ہن فرما بردار تہندن چشمن ہن ٹھنڈک تہند بڑھاپ سہارا اے اللہ اچھا اگر بڑھاپا خدمت سن سی لوکھ گزر مقدر سی لوکھ پنو کٹھو تھئی جی یا اللہ پنو کٹھو تھئی جی یا اللہ کشن محتاج بنائی جی یا اللہ گزری زندگی بنائی جی خیر زندگی بہترین زندگی یا اللہ عالم اسلام اس پہ کر ہم عالم انسانیت اس کر ہدایت عطا پورا عالم اس منز کر امن امان عطا اے اللہ یہ پیغمبر نے سرزمین سیریا تو شام پریشان حال عراق تو بغداد پریشان حال ایران توران پریشان حال افغانستان ہندوستان پاکستان پریشان حال یا اللہ پورا عالم صاحب اسلام کو بہار ایمان کو بہار امن کو بہار عافیت کو بہار یا اللہ مکہ مدینہ کر حفاظت خانہ کعبہ کر حفاظت ایمان توڑ نے خود وہاں تو دیبت کر قبولیت عطا یہ وہاں پہ تکتیم آتا ہوں بار بار اچھ کر توڑ جھجری عطا مدینہ پاک کو دیدار کر عطا بیت اللہ دیدار کر عطا بار بار کر عطا یا اللہ واری حاجات ہے چی دلت مزی ہوا سر نہیں حاجات چک زانا سکھا کہو کا ہے چی ہوا شاہیت میں جس من یا اللہ یا اللہ یا اللہ تم رحمت و کلم سر نہیں مسئل کر حل سر نہیں لکھ کامیابی سر نہیں لکھ کامیابی سر نہیں لکھ منزوری ایسے یاد ہوں دی مگن تیتی کر آتا جن یاد ہوں مگن تیتی کر آتا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.